همی شمو متأهلین یا مجرد؟ ها زهرا جان نامی زیبا و قشنگه، آخ زهرا جان بعضی وقتا دل شی تنگه، آ زهرا جان بعضی وقتا دل شی تنگه. زمینا خوش گیره دور و بر مه، بی غرض بلکه تنبا کو خبر مه، بی غرض بلکه تنبا کو خبر مه. عید آمد آمد که دلتنگی نباشد، کسی به همراه کسی جنگی نباشد، کسی به همراه کسی جنگی نباشد، نباشد. لالا گل آمد، بیا عید آمد آمد، عید آمد آمد، عشق و امید آمد آمد، در سرزمین خسته خورشید آمد آمد، شکر خدایا ره که رنج عید آمد آمد، در سرزمین خسته خورشید آمد آمد، شکر خدایا ره که رنج عید آمد آمد که دلتنگی نباشد، کسی به همراه کسی جنگی نباشد، کسی به همراه کسی جنگی نباشد، نباشد. لالا گل آمد، بیا عید آمد آمد، عید آمد آمد، عشق و امید آمد آمد، در سرزمین خسته خورشید آمد آمد، شکر خدایا ره که رنج عید آمد آمد، در سرزمین خسته خورشید. دوستای خوب و نازنینم، هموطنای گلم، همراهان عزیزم، سلام. امید که خوب و خوش و سرحال باشین. در هر کجا از دنیا که هستین، یک زندگی خوش و آرام داشته باشین. دیگه عزیزا، عید سعید فطر را بلده تک تک شما نازنینا تبریک میگیم. دیگه یک عید خوب و خوشی در کنار فامیل و در کنار عزیزای خو داشته باشین. دیگه دوستای عزیز، تمام شما را خوش آمدید میگیم در امروزنه برنامه خو که امروز برنامه از ما یک برنامه کاملا متفاوت با چهره های متفاوت. دیگه عزیزا، فقط بندار بندار دخترانه یه. فقط ما دخترا جمعیم. دیگه شما تا آخر ویدیو بیننده باشین که کی کی استه و این چهره های جدید کی کی استه. دیگه تا آخر برنامه قد از ما باشین عزیزا. السلام علیکم. السلام علیکم. خیلی مبارک، مبارک. گرفتی؟ خب، یگو دیگه بیشتر نگرفتش. خب، خوش. تشکر، خوش باشی. سلام علیکم. اول بیا ما بگیم. چی بگی چی نگی، دیگه سوس از زهرای به خاطر بوی کدوم دیگه. خوش آمدین عزیزان. خوش آمدین. یک دانه من. مهران، نینی، چی ستایل زدن؟ سرخ کشیدن بردن، توخ که خانوادگی سرخ ستایل زدن. خب، آبای قد بچه دیگه خود خوره. پیش ویدیو رفته؟ ای قصر خواب بوده، گمده سینه که دخترای رنگ بارنگ گفته سرای یک شی قیجه یک شی لنگه. بیخی هنگ کده، جالب جالب سیل نکی. خب دوستای عزیز، دوستای خوبم، امی رقم که مینگرنید، سفره ما آماده. دیگه ماشاءالله هزار رقم که دگیر ما چیندم و مهمانای عزیزیم، مهمانای گلیم که است خوار از ما آبی خجی که زیادتر شما عزیزان قد چهره شی آشنایی دارین و دیگه خوارم که است فرزانه سلطانیه که مهمانای از ما است امروز و یک چند تنی دیگرم که دعوت کردم، اونا تا هنوز نمده. دیگه شاید هم باید. دیگه اینی طرف هم سی مونید، ثریا که این خونده خانه. این خونده خانه، این خونده خانه. ما هم کامرامنیم بوده، حساب میمو حساب نمیشه. آره، اینجا این طرف پاسپورت کسته کیه؟ پروینه. دیگه اول موریم آبی خجه اگه کدام سلام ملام داشته باشه، اگه عید مبارکی داشته باشه، آقای جان کامرا در خدمت. من به نوبت خود اول سلام عرض می‌کنم بر همگی عزیزان دل، خواهرا و برادرا، فالوورای زهرا جان. دیگه من زیبا هزاره، مشهور به آبی خجه که مرا همگی دوستا به چهره ما آشناییت داره. دیگه عید سعید فطر را از صمیم قلب بر همگی شما عزیزان دل تبریک و تهنیت عرض می‌کنم. انشالله که عید خوبی داشته باشید، روزه و نمازتان قبول باشه. امروز مهمان زهرا جان هستیم. دیگه هر چی که بخوایی هست اینجا. افسوس که همیشه روزه داشتیم، یا که همگیش بخوریم باز مریض نشیم، معده تهاجم نکنه. معده منفجر نکنه یک دفعه. دیگه خیلی خوشحال شدم زهرا جان که امروز شما را از نزدیک دیدم. تشکر عزیز. قبلا هم دیده بودیم. امروز شاید زیادتر خوشحال شدم. ما همچنان عزیز خوشحال شدم که شما را بازم دیدم. دیگر تشکر از اینکه دعوت از من پذیرفتین. خواهش می‌کنم. در خانه فقیرانه از من آمدین، خوش آمدین بسیار زیاد. خواهش می‌کنم، لطف دارین. دیگه خوار از مو کسته فرزانه سلطانی. فرزانه جان، یک سلام کنی به دوستان. سلام و درود خدمت شما دوستای عزیز. امید که جانشون جور باشه، اوقاتشون خوش باشه. خیلی خوش آمدین در امروزنه برنامه زهرا جان. دیگه عید سعید فطر را از صمیم قلب بلده تک تک شما عزیزا تبریک میگیم. امیدوار هستم که 3 روز عید را در خوبی و خوشی سپری کنید. بازم زهرا آقای، تشکر از اینکه ما را دعوت کردین. تشکر از اینکه دعوت از مو پذیرفتین و امدین. دیگه دمی سفره از مو یک جای شدین، بخین کم کلو یک جای بخوریم. دیگه خوش آمدی. صاحب خانه خوش آمدی. سیاموی، از زردای به سیاموی تبدیل شد. الله جانی، خوش آمدی. خو این چیزا کسته یک مزاقه دیگه. مو کو همیشه یک جایی، مثلا مو ازی شام یک جای بودی فقط. تا ساعت 3 بجه هر دوشون بیدار بودین، یک جای. آره دوستای عزیز، دیگه بچیم کسته همی یک ماه پورا روزه گرفت، شکر امروز که روزه خلاص شده. دیگه بچیم در اوزیده رایی بخور بچیم، کوش نم یک ماه فیکس روزه گرفت. آبک نان نمیده، آبک تو به زنجیر بسته. یعنی شکر کردیم امروز میمون آمده، اینجا سر سفره ما گپ گفتن نمی‌تونم شما را. خب دوستای عزیز، دوستای خوبیم، دوستای نوربندیم، اید خبر دارین یک رقم نوربند نوربند شده، بجز امی کی؟ سیاموی. سیاموی. دیگه بیخین ممی تا کالای هزارگی پوشته، ما خودیم، خوار از مو آبی خجای و کی، فرزانه جان، پروین جان. من یک دفعه یک سلام علیکم کنم، تو خوشکار بخو. نه، ما خودمونم. خب سلام. خب عزیزا سلام، وقت همگیشون بخیر. ما و سیاموی دیگه، ما و زهرا جان که صاحب خانه ایم دیگه، مور او قدر تحویل نگرفت زهرا، اوش گفت که شیرین ترم دیشم ده، باز مور تمام مجبورم خود از پشت کامرا قنجرشم سلام علیکی کنم. دوستای عزیز، یک است سلفی خوش دارم، میگه باشتم سلفیش بگیرم که ما رقم نوربند نشون. سلفی نوربند نشون میده؟ خب عزیزا، ما کستم نقشی همیشه در خانه زهرا نقش کامرامندی دارم دیگه. زهرا کست ثریا رو کوش کدین دیگه، اون الغا خوندینه یه نشان بدیم دیگه. عزیزا عید شما مبارک، روزه و نماز شما قبول درگاه حق باشد انشالله. که از مو و شما خو پیشتر زهرا جان گفت که یک هفته، از مو خو یک هفته نیه، از مو جمع یک ماه دیگه. عید از مو از یک ماه کمتر نیه دیگه. انشالله که عید خوشی داشته باشین، کالاهای نو شما مبارک شنه دیگه. عزیزا عید خوب داشته باشین فقط دوستا و فامیل خود دیگه. دوستای خوب نازنینم سلام، امید مونم که خوب خوش سلامت سر حال باشین دیگه. خوش آمدین در امروز نه برنامه عیدی. من به نوبه از خود خو عید سعید فطر را بلده تک تک شما تبریک میگم و امیدوارم یک عیدی خوب و خوش را سپری کنید. انشالله. خطر خطر نشد، خطر نشد. خب. دیگه کامرا بلیتیه. خب، دو دونه کامرا ده بله. خب. چای شو کو دیگه، موز چای شو کنم، علای جانیا. اینیزی نبات منه پیلشون پرتخ یا بورا شو کنم؟ بس مار بورا. این زعفران هم داره. ما کم خندم، زعفران بخور، بیخی خندم زیاد شد. آره، خود قص خوب بگی. خدایا نه. اول یک دفعه رو ریز ما بگیم که من دوباره یوتیوب چینل چینک بدی که نه. نه، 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 بینج. بس دیگه ماما. از یک دور گرمی، از یک دور سرخ سرخ. از ما نمی‌خواست. بس، بس، بس. خب، زهرا شروع کرد. دوستای عزیز، یک قص چای دمر چای تو می قص ترک نخره. این نشتم، این فهمه، پروین فهمه. پروین چای خور؟ این تو چای خور. چای مخوری. راستی از مار پروین چای خور کده. او قسم مادر نمخورم که شما. آره، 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 خیر کنی. الان ما مثلا کم چای بخور که تکلیف گرده پیدا نی، که سنگ گرده پیدا نی، آب چای نخور. خب. ما یک پیش برنامه می‌کنم، دوستا، مجلس که گرم با شما چای مزه. آره، جا که من شما چای نمی‌خورم. باز برنامه سعی کنیم یا چای. خب، برای دیگه. خب. دوستای عزیز، چای رم نصفه و نیمه خورده. خلاصه بسراق و کیک رو خوردیم، رسیده در میوه خشک. آره. دیگه قد چای درو مخری، جای شما نازنینا خالی بود که شما را ما آوردی در مجلس خود شریک کردیم. دیگه ما اینالی یک چند دانه توره از آبی خجای آبی پرسان منم و ای هم جواب میده، شما خوب گوش کنید. اگر جواب بدیم، دوستا جواب بدیم، پس باشه. اگر نه جواب ندیم. آره. خب. آقای جان، یک سوالی است که هم ما قدر در فکرش هستم، هم پروین در فکرشه، هم ثریا زیا، هم دوستا در فکرش هست. خب، امی شما متأهلین یا مجرد؟ زهرا که چراغای سرخ روشن شده. چراغای سرخ داغ شد، اینم جواب بدین. ما فعلا نیمه بخیاله. فعلا 50-50. 50-50. مجرد ما متأهل. یه 50-50 چطور؟ اگر شما بخیاله. یک مجرد داشتیم، یک متأهل داشتیم. 50-50 نوشیم، هیچ رقم. 50-50 شون می‌فیده کشکرک. ده کشکرک است. شاید باشه. امیرم پتی دوستاش بگو که می‌خوای این کشکرک جداش نه یا یک جایش نه کشکرک؟ نه، کشکرک یک جایش نه. خب، خب. دستا بالا، دستا بالا، خدا ابوالفضل یک جای کنه. خدا، بگی خدا یازنیز مر توفیق بده که برندش نه که کشکرک. الهی آمین دیگه. خب آقای جان، خوب شد. امی گپ در دل هر کس بود یا فهمید، ای گپ خوب گپ شد. تشکر. نه، قبلا مجرد بودم، یا 50-50. 50-50. خب عزیز، چند سال میشه که شما در چیز، انگلیسی نه؟ ما 17 سال است. 17 سال؟ آره. ماشاءالله. نو چیزا، دوستای عزیز، نگفتنم نه، ما قدی آبی خجای کسته عقل والا بشتی. عقل والا چی؟ ما خوارزده ای خاله. اینا شما بگید. یه رقم خاله خوارزده میشه که البته خانه خسورم کسته. آره. باز از طرف خانه خسورم مقصد مو خاله خوارزده میشی. بله، بله. باز اینا کسته شناخته بشته، ما از این پیش نمینشیم سه، اینج کمتر اینا رو شناخته بشته. خب آقای جان، شما در جاغوری کشته شد چی میشته دیگه، نه؟ بله، جاغوری کشته شدیم، در جاغوری شده. تقریبا 20 ساله که من زندگی در مسافرت گذراندیم. ماشاءالله. خب خدا امو گفته یا جایگو که خدا امو ملکا را قدم شی نیک کنه که شما دمو جو خوش باشین، نه؟ تشکر. خدا جای وقت خوش کنه. الهی آمین، الهی آمین. دیگه هر ولی باز اگر چه آرامش داشته باشی، از فامیل خو، از وطن خود که دور باشی، همیشه یک غریبی، یک دیقی، یک پریشانی در یک کنج دل آدم است. هر چیزی که اونمونجی داشته باشی، فکر یک چیز کم بود است. دقیقاً. یک چیز نداره. اینا مو کسته او قدر دور نی، اینا در پاکستانی نه؟ گفته مردم مو د دالیشی، شمو شکر می‌بندی، نه، نه. مو د دالیشی. دیگه هم یعنی عید میشه، دیگه اگان میمانی میشه، اگان بدون اگان گپ شه، هم دل آدم دیق میشیم، چند نباشی، دیگه فامیل نباشی، نه؟ شمو خلاص. شما خلاص. هنوز خوبه اینجا، ببین دوستا زیاد است، قوما زیاد است. اونجا سخت زندگی، اما که مگه در اونجا مرغ کشته، در اینجا بیرونه، امو رقم است. خوبیای خود خود داره، ولی بازم همزو خویش قوم، از فامیل، از وطن دور است خیلی. خب آقای جان، ما که در وطن بودیم دیگه نقل کو، کارنده بودین یا نه؟ دهقانی کدی؟ نان پخته کدی؟ ای، اوی هرچی که بگی کدام، آره. آره؟ آره. خود او آدم دختر وطن باشه، بیخوای نخوای منه. آره، نان پخته کدم، دهقانی کدم. یگانه چیزی که یک غلبه نکدم، دیگه هر کار که بگی کدم. آره. خب، یه بار یاردیم دیگه، همی وقت بهار، وقت غلبه، ما یاردیم بر جاوی. غلبه کنیم. غلبه رم کنیم که سیمنای لب دریا متمنده. آره، بخدا. این سال هم هسته. این سال هم هسته. ما کسته شما را در تیک تاک، اینستاگرام زیاد دنبال مونم، نه؟ شما کسته فرین هست. شما کسته قدر خوب شی دو بیتی می‌خوانیم. اگر امروز کد نه بلده از من یا بلده دوستایم بخوانی، مثلا خاطر خوشحال میشم. چشم، باش، من در خدمت هستم. بخوان دیگه آخر جان. بخش از خود تو، خاص بلده از خود بخوان. بلده از خود بخوان. به خدا من ناچارم گیر کردید دیگه. از این بعد اگه من گفتید که بیا شعر مر آهنگ ماهنگ بخوان، قبل شروع ما آمادگی می‌کنم. مثلا ما آمادگی هم ندارم. ولی زهرا جان یک دانه غزل هزارگی موگیم. خدا کنه خوش شما بیه و خوش زهرا جان هم بیه. انشالله خوش شما بیه. البته تکراری هم هست، این خیلی دوستا شنیده. ولی امروز هم بر زهرا جان هم میگیم چون آمادگی ندارم. صحیح عزیز. ها زهرا جان نامی زیبا و قشنگه، آخ زهرا جان بعضی وقتا دل شی تنگه، آ زهرا جان بعضی وقتا دل شی تنگه. آ تو هم خواهر خوب و نازنینی، جان تو هم گل دختری افغان زمینی، جان تو هم گل دختری افغان زمینی. آ دو چشمت مثل بادام زهرا جان، آ روحت چون ماه تابان زهرا جان، آ روحت چون ماه تابان زهرا جان. آ دو ابروت بود چون تیر سرباز، آ دو زلفت حلقه آرام زهرا جان، آ دو زلفت حلقه آرام زهرا جان، آ دو زلفت حلقه آرام زهرا جان. واو. واو، واو. خوب شد، واقعا عالی خواندی. جان باشه آبله جان. تشکر. خواهش می‌کنم جگر. سالهای سال صدای تو همیته رسا باشه عزیز. تشکر، زنده باشی، لطف داره. البته خیلی دوستا ما رو میگن تو مایک از کجا خریده؟ ما و تو مایک خدا صدای ما. خیلی کسا بر من پیام میده، آبله مایک تو از کجا خریده؟ صدای خیلی صاف بلند ما میشنویم صدای تو. میگم ما کسیم که مایک هم استفاده نمی‌کنیم ولی صدای ما ضعیف است. ما، تو، ثریا اصلا مایک به کار نکنیم. از تو ماشاءالله. مایک خدایی است. خب، دیگه یک چیز دیگه ناگفته نمونه، آقای جان خو، ثریا هم کسته خیلی خوب صدا داره. بله. دیگه ما شنیدم، تو نشنیدی. اینا از خاطر که تو همیشه زمزمه منی و می‌خوانی، ثریا می‌خوانه، تو نظر میدی که چرا می‌خوانه. آقای ما پنسیری نبردم. امروز بی پنسیری بخوان. بی پنسیری نمیشه. او خیر. زمینای پیش خانه سوزی میدیه، دیده گلی مره بازی میدیه، دیده گلی مره بازی میدیه. نخوانده یک الف ده پیشی ملا، در مه تعویذ دلگرمی میدیه، در مه تعویذ دلگرمی میدیه. آفرین. دیگه. دیگه بیخی رقص زدم. وی، قدر فشارنده سر شد. زمینا خوش گیره دور و بر مه، بی غرض بلکه تنباکو خبر مه، بی غرض بلکه تنباکو خبر مه. آوار آوار موشم پیشی خانه تو، آسما آسما نکو خود خود سر مه، آسما آسما نکو خود خود سر مه. آفرین. آفرین. چرا خواندی آقای؟ پنجره‌های طلایی. قشنگ، خیلی عالی است صدایشه. نه، این صدایی که خود آدم داره، این فرق نه که تا صدای دستگاهی بشه، نه؟ صدای خیلی قشنگ است، عالی است. تشکر. خب. آبی ناله دنبوره به چشم و به گوش، بیخانه این دلی پر درد و پر سوز، بیخانه این دلی پر درد و پر سوز. همون حرفی که با من گفته بودی، گمان کردم مرا کرده فراموش، گمان کردم مرا کرده فراموش. آبی ناله دنبوره. می‌گیرم تا خدا رحمش بیایه. ساقی جان بشکن از زولانه من، ساقی جان بشکن از زولانه من، آخ ساقی جان بشکن از زولانه من. ماشاءالله، ماشاءالله. واقعا صدای شما خوب شه. آقای جان، یک جور آهنگ که شما جور می‌کردین، دو نفر بودین، نه؟ بله. تو آبی خجای بودی، یک دنه دیگه بود که آتی خجای بود، نه؟ بله. امی اول فکر از من آرام شدن که خجای موجود است یا نه؟ نه، خجای نیست. خب، امو نام کدین خجای. خجای امو که نام امو برنامه خود یا درامه بودیم، برنامه بودیم موندیم. چون اگر کسایی که در پاکستان کویته بوده، قبلا یک آقای یوسفی بود به نام آتی خجای، آبی خجای درامه کار می‌کرد. باز امو آقای یوسفی هم نقش زن بازی می‌کرد، هم از مرد. ما با مو همکاریم هرچی فکر کردیم که چی بانیم امی نامی. آره، دیگه نام یوتیوب چینل ما که البته به نام هزاره فنز هسته، ولی نام خود ما به نام آتی خجای، آبی خجای. دیگه اینمی نام انتخاب کردیم. گفتیم یاد از اون زنده می باشه. دیگه امی بسیار یک نامی خوب شه. خوب شه هسته، هزارگی هم هسته. یک رقم چی است که مردم جستجو دارن، نه؟ در شی که باش ببینیم. یعنی مالی که خودیم در شهر بازار میرم، اگر خورد هستم که آبی خجه، کلان هستم که آبی خجه. ما خبر ایزی پیش ما فکر می‌کنم، ما شاید خجای باشه، شاید یا دختر از تو خجای نام داشته باشه یا از اون، نه؟ بس او خو خجای نبوده دیگه. نه، خجای نیست. خب، خودون چی شوق داشتین؟ ما خیلی شوق داشتم خودیم. مثلا اگان کس را اوش کردی که ده یوتیوب بود، شوق کرد شما را؟ ما هر کسی که در تلویزیون می‌دیدم، گفتم کاش که من می‌بودم اونجا. کاش من می‌بودم. خب، دیگه خودون چی شوق داشتین و در ای راه رستین دیگه. اگان کس دیگه هم شما را تشویق می‌کرد وقتی که همی کار شروع کردید؟ نه، ما اولایشی همه خلافی بود، هیچ کس راضی نبود. دیگه من خیلی قلای بزرگ، کوهای بزرگ بزرگ ما پشت سر گذراندم، همه راضی کردم. یگانه کسی بود که خوار بدم اینجا کویته هست، او تا راضی نکردم. شاید صدای ما بشنوه. دیگه فامیل خدا شکر فعلا راضی هسته، از برارم گرفته، مادرم، آبی بگیم دیگه. خیلی دوستا پیام بده که آبی خجای تو کابلی میگی. دیگه آبی هم خورا راضیه. ولی یگانه کسی که یک دانه خواریم در کویته هست، او راضی نیست. خو نمیشه دیگه کل دنیا را آدم راضی نگه داره. نمیشه. نمیشه، نمیشه کل دنیا را راضی نگه داره. ولی خودت که خوش بدی، اول آدم کوشش کنه که در خود خو برسه، از خود خو راضی باشه. اگه وقتی تو از خود خو راضی نباشی، خودت نشناسی، خودت دوست نداشته باشی، از دیگران چطور توقع داری؟ بالکل. ما همیشه کوشش کنم خود از خود راضی باشم، از همه چیز راضی باشم، خوش داشته باشم، قبول داشته باشم، بعدش دیگران چی کنه؟ دقیقاً. خب دوستان، گفتنم نه، ما بخیر انشاءالله در یک ویدیو دیگه هم آردیم، همراه خواریم داشتیم که خب یک ویدیو داشتیم، باز شما باز می‌بینید. باز می‌بینید دیگه، می‌گردید. تا نشر نشده. باز اون روزم گفتم دیگه، ما گفتم مندشنیش برو، مندشنیش نشد، از خاطر که روزای آخر رمضان بود، دیگه خود من قدر سوچ دادم، دیگه همی برنامه کمک رسانی زیاد بود. دیگه ما بیله از خانه و زوستو قدر مزاحم شدم. دیگه مندشنیش رفته نتنیستم. خیر بخیر انشاءالله مهمان مونم. دیگه ای برنامه ما اولین برنامه است و آخرین برنامه نیه، بازم انشاءالله هستیم، هستیم دیگه. ثریا را اون قسم که اوش کدین، آو شد رفت منی زمین. ثریا رفت. یعنی هر کار کرد رفت پروانه کرد دیگه. نفهمم چی جادو کرد، مثلا آو شد. دوستا، ما گفتم نفر شکر کله ثریا یک لحظه برد آب خلاص کنه. خب دوستای عزیز، دوستای خوبیم، مجلس از مو گرمه دیگه. دیگه از این بیشتر وقتی نازنین شمو را نمی‌گیریم و هم امی خوار از مو، شاید هم با چهرهش آشنا باشید و شاید هم نباشید، فرزانه سلطانیه که اینا هم چینل داره، در نامی چینل شی که استه، در نام زهرا سلطانیه، نه؟ دیگه ویدیوهای خوب خوب جور نه، همراه مادر خو استه، مادرش هم همراهش کار مونه دیگه، فامیله. دیگه شما می‌تونید که برین در چینل ازی هم سر بزنید و ویدیوهایش را سیل کنید. دیگه آقای جان، بخیر برنامه را ختم بگیرید که دیگه طولانی نشه. دیگه از این طولانیش هم دوستا خسته میشه. دوستان عزیز، بسیار زیاد تشکر از اینکه تا این لحظه مو تحمل کردین. جای شما خالی. ما خوردیم جای شما دیگه، خیلی خوشمزه بود همه شی، ولی خصوصا اینمیش خیلی خوشمزه بود دوستان عزیز. نوش جان. دستپخت زهرا جان هستن، خیلی خوشمزه بود دیگه. هر جایی که هستید شاد و موفق باشید، شب و روز شما خوش و آرام باشه دیگه. زهرا جان، نام شما چی بود؟ فرزانه جان فراموش نکنید، سابسکرایب، لایک، بیشتر هم گفتم یادم بگیم. اونم چی داره؟ چی داره؟ پروین. پروین جان هم فراموش نکنید دیگه. ما همینجی برنامه رو پایان می‌رسانیم. خداحافظ، خدا یار و مددگار. آره دوستای عزیز، دیگه تمام شما را به خدای پاک بی‌نیاز میسپاریم تا ویدیوی بعد دیگه. الله یار و مددگار شید.